حبيب الله پڙهي صلي الله عليه يا رسول الله سلام عليك يا حبيب الله. افضل گل جهان ۾ گهرانا حسين ڪا، افضل هي گل جهان ۾ گهرانا حسين ڪا، نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا. پڙهو افضل هي گل جهان ۾. گهرانا حسين ڪا، افضل هي گل جهان ۾ گهرانا حسين ڪا، نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا. هڪ پل ڀي حڪومت نه رهي، يزيد پليت ڪي. هڪ پل ڀي حڪومت نه رهي، يزيد پليت ڪي. اب صديان حسين ڪي هي، زمانا حسين ڪا. صديان حسين ڪي هي، زمانا حسين ڪا. افضل الغلال ۾ گهرانا حسين ڪا، نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا. ڇوڙ ڪر مديني سي چلي سوئي ڪربلا، ڇوڙ ڪر مديني ڪو چلي سوئي ڪربلا. سر ڪو ڪٽاني هي چلا ڪنبا حسين ڪا، سر ڪو ڪٽاني هي چلا ڪنبا حسين ڪا. افضل هي گل جهان ۾ گهرانا حسين ڪا، نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا. ديک ڪر اڪبر ڪي جواني ڪو، شير بانو روتي ٿي. ديک ڪر اڪبر ڪي جواني ڪو، شير بانو ڪهتي ٿي. سر ڪو ڪٽاني هي چلا بيٽا حسين ڪا، سر ڪو ڪٽاني هي چلا بيٽا حسين ڪا. افضل هي گل جهان ۾ گهرانا حسين ڪا، نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا. رو ڪر سڪينه ڪهتي ٿي، چچا پاني لائيي. رو ڪر سڪينه ڪهتي ٿي، چچا پاني لائيي. نهر فرات پر گيا ڀائي حسين ڪا، نهر فرات پر گيا ڀائي حسين ڪا. افضل هي گل جهان ۾ گهرانا حسين ڪا، نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا. پياس ديک راس گر ڪي، زينب. प्यासा तड़प रहा है बच्चा हुसैन का, प्यासा तड़प रहा है बच्चा हुसैन का, अफजल है कुल जहान में नाना हुसैन का, नबियों का ताजदार है नाना हुसैन का। दोनों बाजू कत्ल गए नहरे फुरात पर, दोनों बाजू कट गए नहरे फुरात पर, जख्मी पड़ा है दरिया पे भाई हुसैन का, जख्मी पड़ा है दरिया पे भाई हुसैन का, अफजल है कुल जहान में नाना हुसैन का, नबियों का ताजदार है नाना हुसैन का। सजदे में सर कट गया है हुसैन का, सजदे में सर कट गया है हुसैन का, अब जैनुल आबेदीन दिल तेरा दीवाना हुसैन का, जैनुल आबेदीन दिल तेरा दीवाना हुसैन का, अफजल है कुल जहान में घराना हुसैन का, नबियों का ताजदार है नाना हुसैन का। पढ़िए सल्लल्लाहु अलैहि वसल्लम अलैका या हबीब अल्लाह। अल फातिहा। اللهم يا ولي الولاء يا شامل ضيق الشر والبلاء اسمك والمرجع والعقا والطول والشكما والي مرجع وفاطمة الزهراء والرشيد المتبع والحسين سيد كربلاء يا ربا يا ربا يا ربا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا اللهم صل على سيدنا ونبينا وسيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. يا الله يا كريم يا رحيم برحمتك يا أرحم الراحمين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بفضلك بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشكرون. صدق الله العظيم صدقنا رسوله النبي الامين الڪريم. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا وشفينا محمد وعلى ال سيدنا محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا وشفينا محمد وبارك وسلم. صلاة وسلام عليك يا رسول الله، صلاة وسلام عليك يا حبيب الله صلى الله عليه وسلم. علي جيسي سرڪار نهين، محمد جيسا دربار نهين. علي جيسي سرڪار نهين، محمد جيسا دربار نهين. جس ڪو پنجتن سي پيار نهين، اس ڪي ڪلمي پر هم ڪو اعتبار نهين. جس ڪو پنجتن سي پيار نهين، اس ڪي ڪلمي پر هم ڪو اعتبار نهين. اور اس ڪي قسمت پر علي شير خدا ڪو ناز هي، اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي. اس ڪي قسمت پر علي شير خدا ڪو ناز هي، اس نواسي پر محمد مصطفيٰ ڪو ناز هي. سجدي تو سب ني ڪيي پر اس ڪا نيا انداز هي. سجدي تو سب ني ڪيي پر اس ڪا نيا انداز هي. حسين ني وو سجده ڪيا جس پر خدا ڪو ناز هي. حسين ني وو سجده ڪيا جس پر خدا ڪو ناز هي. اور جو ان ڪا دوست هي وو همارا حبيب هي. نبي مصطفيٰ ڪهتي ٿي امام حسين عالي مقام ڪو اپني ڪنڌي پي بيٺا ڪر صحابه ڪرام ڪي بيچ مين يه اعلان ڪرتي ٿي جو ان ڪا دوست هي وو همارا حبيب هي، دشمن جو ان ڪا هي تو جهنم نصيب هي. جو حسين ڪا دوست هي وو همارا حبيب هي، دشمن جو ان ڪا هي تو جهنم نصيب هي. اور ڪيا ڪوئي سمجهي مومنو رتبه حسين ڪا، ڪيا سمجهي ڪوئي مومنو رتبه حسين ڪا، فرماتي هر گهڙي ٿي يي سلطان ڪبريا. فرماتي هر گهڙي ٿي يي سلطان ڪبريا. اور حسين جيسا شهيد اعظم جهان مين ڪوئي هوا نهين هي، ڇري ڪي نيچي غلا هي ليڪن ڪوئي ڪسي سي گلا نهين هي. وو حسين جو اپني نوجوان بيٽي ڪي ميت پي نه رويا، وو حسين، وو حسين جو سب ڪچھ کو ڪر ڦر ڀي ڪچھ نه کويا، وو حسين، وو حسين جو 72 زخم کا ڪر مسڪرايا، وو حسين. برادران اسلام، صد واجب الاحترام رونقي اسٽيج، تعريف لائق سادات ڪرام، علماء ڪرام، منهنجا نوجوان دوستو، ساٿيو، وڙيلو، بزرگو، پرده نشين، خواتين اسلام، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. خطبي کان بعد آنجي سامهين آئون الله جي قرآن بي مثل اني بي مثال ڪتاب جنهن جي آنجي سامهين آئون جز تلاوت ڪئي ٻئي سيپاري جي سورة بقره. ته قرآن شريف جي تلاوت ڪري جو معنيٰ، ان جو وجه، ان جو ڪارڻ، ان جو مقصد. هر ڪوئي عالم وي، قاري وي، مفتي وي ڪي مون جهڙو انپڙهه وي. ۽ وائجون گهڻي سڻو ٿا، جيڪو پڙ وائجين وي اي پهلي الله جي قرآن جي تلاوت ڪري. ڪريلا. ખબરદાર, ચેતવણી, ગવાહી અને સબૂત. કોરે جو ثبوت؟ هي جيڪي پڻ پاڻ سوا ڪلاڪ جي وقت ۾ ڳالهيون سڻنداسين. ٽيم ته مون کي گهڻي ڏني ۾ آيو آهي، پڻ ساڙا ڏهه وڳا آهين اني پوڻا 12 وڳي آئون منهنجي تقرير ختم ڪندوسين، سوا ڪلاڪ. ني قرآن شريف جي تلاوت ڪري جو ڪارڻ ني ان جي وجه ني ان جو معنيٰ ني ان جو مقصد اي هي جي هي جيڪي پڻ پا ڳالهيون سڻنداسين اي ڪنهن جي بناوٽ نه، ڪنهن جي اسٽوري نه، ڏند ڪٿا، وارتا، ليک اني اتهاس نه. قرآن شريف جي تلاوت ڪري جو معنيٰ هي جيڪي پڻ پا ڳالهيون سڻنداسين ان ڳالهين جو گواهه الله جو قرآن آهي اني مصطفيٰ جي رسالت آهي. يعني عام جا ڪو چئي نه سگهي جي بابا صاحب، پير صاحب، سيد صاحب چين ٿا اهي ڪو سچا هوندا. بس ايترو خيال ڪري ته اسلام جي بائونڊري ڪا تائين ٻاهران نڪري ويندي. نه قرآن شريف جو حوالو اگرچه اچي وڃي ته انسان جي دل ۾ اور اتيجن اچي وڃي. اموڪ پا ائين ڳالهيون ڪيون، ڪو وارتا وي، ڪو ڪرامت وي، ڪو ڏند ڪٿا وي ته ان ۾ ايترو پان کي رس نه اچي. پر اگرچه الله جي قرآن جي تلاوت اچي وڃي نه اي ڳالهيون پان سمجهون اني سڻون ته پانجي دل ۾ محبت براجي جو او هو هو حسين جي ههڙي عظمت وئي. هي پان ڪم ڪنداسين ته هيترو ثواب ملندو. الله انهي کي اهڙو ان قرآن جو حوالو اچي وڃي ته پنهنجو دل خوش ٿئي رهي. نه پان جيڪي پڻ عمل ڪيون ٿا ان عمل جو ثبوت رب جي قرآن ۾ جي. نرو اگرچه قرآن ۾ حديث جي ڪوئي عمل ثبوت نه وي ته ان کي بدعت چئي ۾ اچي ٿو. اچي ٿو نه هي بدعت آهي. ۽ جيڪو قرآن ۾ حديث ۾ ثبوت وي نه اي عمل ڪيون ته پنهنجو دل خوش ٿئي رهي. پان راضي ٿي رهون ڀئي الله چئي ٿو نه پان ڪيون ٿا ته پان کي وڌاري ثواب ملندو. ته منهنجو چئي جو مطلب آهي ته نماز جو حڪم قرآن ۾، روزي جو حڪم قرآن ۾، زڪوات جو حڪم قرآن ۾، حج جو حڪم قرآن ۾، هي جيڪي جيڪي پان عمل ڪيون ٿا انهي مڙئي جو حڪم قرآن ۾ آهي. اني جنهن جي اڄ جلسي ۾ حاضر ٿيا آهيون، جنهن جي اڄ پروگرام ۾ حاضر ٿيا آهيون ته الله تبارڪ وتعاليٰ جي نظر ۾، پروردگار عالم جي اي مسلمانو نظر ۾ الله تبارڪ وتعاليٰ انهي کي روشن، الله پاڪ انهي کي اونچائي اني الله پاڪ پروردگار عالم انهي کي مرتبو ڪهڙو ڏني، الله تبارڪ وتعاليٰ انهي مٿي ڪهڙو نوازيو اني حقيقت ۾ پاڻ نيلا وڃون ٿا ته جيڪي پڻ علماء ڪرام ڪتابون ڀريون پيون ائين ياد رکجا حقيقت ۾ نيلا وڃون ٿا ته شاعر ائين چئي ٿا جا حقيقت ۾ خدا ان ڪا ٿا اور ٿي وو خدا والي. الله ته مڙئي جو آهي پر اگر چي حقيقت ۾ ڪنهن کي نينو آهي الله تون ڪنهن جو؟ آئون حوالي بغير ڪو ڳالهه نهين ڪيان ڀلا آئون حوالي سان ڳالهه ڪيندس. هاڻي دنيا ۾ ڇاپي ۾ ڪنهن جو نالو اچي ته ان کي ائين ٿئي بس مون کي چار چاند لڳي ويا هاڻي مون جهڙو ڪوئي ناهي. اٺ ڏينهن سوڌي ٽي وي ۾ هيڊ لائيٽس هلي. منسٽر ڪنهن جا واکاڻ ڪري پنو ڏينهن سوڌي ٽي وي ۾ سماچار. نه ان کي ائين ٿئي آئون ته عزتدار ٿي ويس ۽ مون جهڙو ته ڪو آهي نه، آئون ته بلندي مٿي پڄي ويس. هي هڪڙي دنيا جي فطرت آهي. سارو ماڙهو پاسي ملاقات ڪري ته پڻ پاڻ کي ائين ٿئي. پر اي مسلمانو! الله تبارڪ و تعالي رسول اڪرم صلي الله عليه وسلم ان امام حسين عالي مقام رضي الله تعالي عنه جي باري ۾ پڻ پنهنجي زبان منجهان ڪڙو چئي ويا. حسين عالي مقام جي اي مسلمانو! عظمت ۾، حسين جي شان ۾، حسين جي مرتبي ۾، حضرت امام حسين عالي مقام رضي الله تعالي عنه جي باري ۾ نبي ڪڙو چئين ٿا، اي سڻو! ڪوئي منسٽر واکاڻ ڪري ته اٺ ڏينهن سماچار اچين. پر نواسي جي باري ۾ منسٽر نه، جنهن لاء سڄي ڪائنات پيدا ٿئي، هي ڪائنات جو مالڪ ياد رکجا، ڪلهي مٿي ويرائي ڪري، حسين کي ڪلهي مٿي ويرائي ڪري ۽ حضرت امام حسين عالي مقام جي باري ۾ صحابه ڪرام کي، ابوبڪر صديق کي، فاروق اعظم کي، جيڪي جيڪي صحابي هئا، انهي صحابين کي وچ ۾ اعلان ڪيئين جي اي منهنجا غلامو، اي منهنجا سپه سالارو، اي منهنجا صحابيو، آن کي زنده قرآن ڏنو آهي. आंखें चल तो कुरान नैनो है, आंखें फिर तो कुरान नैनो है, आंखें बोल तो कुरान नैनो है। तॾहिं साहब कराम चयो, या रसूल कुरान फिरे? चए हा फिरे। या रसूल कुरान बोले? चए बोले। या रसूल कुरान हले? चए हले। या रसूल कुरान जिंदा वे? चए जिंदा वे। अड़े कसम ख़ुदा जो मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम चए था, जागर चए कंहिंखे जिंदा कुरान, कंहिंखे चलतो कुरान, कंहिंखे फिरतो कुरान अने कंहिंखे बोलतो कुरान नैनो वे, त मुंहिंजे हुसैन खे नेरे। सुभान अल्लाह। ये नबी जा अल्फाज़ आहिनि भला, ये मुस्तफ़ा जा अल्फाज़। अॼु मिनिस्टर पोइ पोइ ॻाल्हियूं चए त 8 ॾींहं सुधी समाचार हलनि माण्हू जो। मिनिस्टर हिन खे ईअं चए, अॼु पंहिंजे नवासे खे नबी चए था। हुसैन खे जेको लक़ मिलियो कंहिंखे न मिलियो। पाण खे हुसैन जो पे अल्लाह जो सैर, अली सैर ख़ुदा अल्लाह जो सैर, उहो हुसैन पिन ॾियो था। जेको हुसैन खे न मुस्तफ़ा लक़ब, क़ुरान जो कंहिंखे लक़ब मिले? हुसैन खे मिले। ई पुछो त कारण कहिड़ो? हाणे जॾहिं मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम चयो हुसैन जे बारे में, तॾहिं हुसैन त 6 वरनि जो, ऐं हुसैन जी ज़िंदगी थी 56 वरे 5 महीना 5 ॾींहं 5 कलाक करबल जे मैदान में। त 6 वरनि जी हैसियत में मुस्तफ़ा चयो आहे, या रसूल अल्लाह, वटि हवालो, त हुजूर वटि इल्म ग़ैब हो, हुजूर वटि इल्म ग़ैब हो। आउं मुंहिंजे नवासे मथे थको तैला करे लॻाए वियोसीं। आउं मुंहिंजे नवासे खे परवरदिगार आलम जो महबूब चए था परमोसन अने तैला करे आउं इनाम ॾेई वियोसीं। जा आउं ही 6 वरे जी ज़िंदगी हुसैन जी वई, हाणे 50 वरे सूधी आउं जी ज़िंदगी मथे नज़र कई, त ही 50 वरे जी ज़िंदगी होस नबी चए था मूंखे ॾिसाणी। हुसैन खे ज़िंदा क़ुरान तैला चयो, हुसैन खे फिरतो बोलतो क़ुरान तैला चयो, जो मुस्तफ़ा चए था जो क़ुरान जो कोई पण इख़लाक, क़ुरान में अहिड़ो कोई अमल अने क़ुरान में अहिड़ो कोई इख़लाक न हुए जेको हुसैन जी ज़िंदगी में मौजूद न हुए। इले तैला करे चई वियो। जेके साहब टाई चयो, ॾाढ़ी रत रतियास, ॾंद मोती गोतियास। हाणे हिन जा वरी साहब टाई हिकिड़ो बैत कढियो, हिकिड़ो वरी हिन जा तर्जुमो कयो। भई इंसान जा 32 ॾंद हुआ त 32, ऐं लेखिया कॾहिं लेखिया न हूंदा 32 थियनि नथा। कंहिंजा 27 हुआ, कंहिंजा 28 हुआ, कंहिंजा 29 हुआ, कंहिंजा 26 हुआ, पोइ चौवाजे 32, चौवाजे 32। पर हज़रत इमाम हुसैन आली मक़ाम जा ॾंद 30 हुआ। ही साहब टाई जो तर्जुमो लिखे था, हुसैन जा ॾंद 30 हुआ। चे कारण चे नबी चई विया हुआ जो हुसैन जो इख़लाक जेको क़ुरान में हूंदो ज़िंदगी में हूंदो, त मानिया क़ुरान शरीफ़ जा सीपारा पण 30 ने हुसैन जा ॾंद पण 30 हुआ। अहिड़ो कोई अमल न हुओ क़ुरान मिजारा जेको हुसैन जी ज़िंदगी में मौजूद न हुए। हाणे आई मुसलमान हो, इन हुसैन आली मक़ाम रडी अल्लाह तआला अन्हु जो पूरे पको रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पाण खे अजमत जो बयान करे ने सुणाए विया। ही हुसैन जी शान, ही हुसैन जी अजमत आहे। हाणे जेको हांजी साम्हूं आउं क़ुरान जी तिलावत कई आहे, हिन जो सॼो जवाब अने सॼी सवा कलाक मुंहिंजी तकरीब जो जवाब अॼु, सॼी सवा कलाक इन जो जाऊं जवाब सुण। हाणे कुरो चए थो ख़ुदा, पंखे खे गर्मी बोल जेको दुरुस्त शरीफ़ पढ़ो। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम। सलातु व सलामुन अलैका या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मुद्दो समझा, मूंडिया ध्यान दीजा। अल्लाह तबारक व तआला है मुसलमानों, कुरान शरीफ में सूरे बकर में अल्लाह तबारक व तआला ऐलान करे तो रब जो ऐलान ही है, फज़कुरुनी अज़कुरुकुम वश्कुरुली वला तकफुरून। साफ अने सुथरो जवाब है। ऐं तफ़सीर नईमिया में नहिरियो तो ई जवाब, तफ़सीर कादरिया में नहिरियो तो ई जवाब, तफ़सीर जलालैन में नहिरियो तो ई जवाब, कंजुल ईमान में नहिरियो तो ई जवाब, कंजुल आमाल में नहिरियो तो ई जवाब। पुरो जे अल्लाह चए थो जे ऐं मूंखे ज़मीन जी बुलंदी मथे पुकारियो त आउं आके आसमान जी बुलंदी मथे पुकारियो। हीअ जवाब कई उलमा इकराम जी किताबनि जा मूं हवाला कया आहिनि, जवाब ॿिन्ही में ई जे। पर हाणे हिन में हिकिड़ो शब्द यादि रखिजो, हिकिड़ो कुरो अल्लाह तबारक तआला चए थो जे ऐं मूंखे ज़मीन जी बुलंदी मथे पुकारियो। बुलंदी खे यादि रखिजो। पुकारे जो मानिया बंदगी करनी, याद करनो, जिक्र करनो, नमाज पढ़नी, बुलंदी मथे। हाणे हेवर पा ईसा जी नमाज पढ़ियासीं, अल्लाह खे यादि कयो, रब खे यादि कयो, मस्जिद वई, बुलंदी न वई। हाणे हिते ॿाऊ अचनि न, कुरो आहे बुलंदी, मूं तो नोट कई जा, हिते बुलंदी आहे। हाणे बुलंदी कंहिंखे चओ आहे? بلندي ان کي چئبو آ جي جيتري اک جي ٽارچ ڪم ڪري ايترو ميدان لڳو پيو هجي. بلندي ان کي چئبو آ جي جيترو لوڻو ڪم ڪري. جيترو پڙ لوڻو چٽيون. بلندي ان کي چئبو آ جي چٽيل ميدان ۾ رڻ وي، وڻ نه وي، ٿنڀ نه وي، جهرڻو نه وي، ڪينئن نه وي. او جهنگل ۾ چٽيل ميدان ۾ وڃي ڪنهن جيڏا پڙ نظر وجهون، هڪڙي تڙڪي جي ٻئي نظر اچي ويٺي ان ميٺو جري ويٺو ياد رکجا اهڙو پاڪي جيٽاڻي محسوس ٿئي ان جو نالو بلندي. الله چئي ٿو مون کي زمين جي بلندي مٿي پڪاريو. هي آهي قرآن شريف جو ترجمو. علماء ڪرام مڙئي هينج لکيو ان جو جواب هي آهي. پر لکڻو آسان ناهي. لکڻو آسان ناهي. مڙئي علماء ڪرام لکي ڇڏيو. ۽ مون کي اچو اڄ بابا صاحب ان جو جواب ڪونه ٿئي اهدنا الصراط المستقيم. آئون اوهان کي لکي ڏين ڀئي الله چئي ٿو ان رستي مٿي هلو جنهن جو نالو صراط المستقيم آهي. ۽ مون وٽ لکايو وڃو نه 200 پنا ڇاپي نه ورهائي ڇڏيو. آسان لکڻو آسان ڀنڻو مشڪل آهي. مدو سمجهه ڀلا لکڻو آسان آهي پر ڀنڻو مشڪل آهي. علماء ڪرام جيڪي جيڪي وا مفسر ڪرام، محدث وا مجدد وا، جيڪي جيڪي وا مڙئي ترجمو لکي ويا، جيڪي جيڪي وا مڙئي ترجمو لکي ويا، پر دنيا ۾ هڪڙو اهڙو هيرو پيدا ٿيو، دنيا ۾ هڪڙو اهڙو پيشوا پيدا ٿيو، دنيا ۾ هڪڙو اهڙو بادشاهه پيدا ٿيو، ترجمو لکي نه، بلڪه اي هيرو ترجمو بني ڪري زندگي گذاري. سبحان الله ترجمو لکيو نه، ترجمو بني ڪري زندگي گذاري. سبحان الله بنڻو ايتري لکڻو ته آسان آ يار هي قلم ٻوڙي ٻوڙي ني لکي ڇڏيون بال پين سي لکي ڇڏيون پر بنڻو مشڪل آهي ته دنيا ۾ هڪڙي اهڙي هستي پيدا ٿئي جيڪو مڙئي علماء مڙئي اولياء مڙئي محدث مڙئي مجدد هي ترجمو لکيون پر دنيا ۾ هڪڙي اهڙي هستي پيدا ٿئي جو حسين جيسا شهيد اعظم جهان ۾ ڪوئي هوا نهين هي ڇري ڪي نيچي غلا هي ليڪن ڇري ڪي نيچي غلا هي ليڪن ڪوئي ڪسي سي گلا نهين هي. بنڻو مشڪل. حسين ترجمو لکيا نه حسين ترجمو بنيا. هاڻي هي جيڪو تري شبد آهن نه آيت ۾ سورة بقر ۾ فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون اي ترجمو پڙهي جي اي ترجمو نيري جي ضرور ناهي علماء ڪرام چين ٿا انهي تروئين شبدين جو اگر جي کي ترجمو نينو هي ته حسين جي زندگي هي انهي تروئين فقرين جو ترجمو حسين جي زندگي. حسين کي پڇو يا حسين ٻيو ڪوئي نه هو؟ آن سوا ٻيو ڪوئي نه هو. ائين ڪلا ترجمو بنيا. پر حسين عالي مقام جواب ڏين ٿا جو منهنجي رسول جي امت کي ڪو يهودي، ڪو عيسائي، ڪو نصرانو، ڪو پارسي، ڪو مجوسي، ڪو ميڻو نه ڏي. جي نبي جي امت منجهان ههڙو ڪو پيدا نه ٿيو جو ڪو قرآن جو ترجمو بني زندگي گذاري سگهي. قيامت جي ميدان سوڌي ميڻو نه ملي. منهنجي نبي جي امت کي ڪو ميڻو ڏني جي الله پاڪ جيڪو چين ته علماء مڙئي لکي ويا، مڙئي سمجهائيندا ويا پر اهڙو ڪو پيدا نه ٿيو جيڪو قرآن جو ترجمو بني ڪري ني زندگي گذاري. هاڻي هن قرآن جي ترجمي ڀلا ڪري حسين مٿي ڪرو ڪرو گذريون نيرن. ڪرو ڪرو گذريون. حسين عالي مقام رضي الله تعالٰي عنه هن قرآن جي ترجمي اهي مسلمان بنيلا ڪري باقي ڪربلا جي ميدان ۾ قيامت هئي، ڪربلا جي ميدان ۾ ظلم هو ستم هو، ڪربل جي ميدان ۾ جيڪي پڻ ظلم ۽ ستم جون حدون ويون مڙئي پوريون ٿئي ويون. حسين مٿي جيڪي جيڪي ظلم ٿيا ان جي حد مڙئي حسين جي زندگي تي پوري ٿئي. ظلم ستم جيڪي ٿيا اي ڪربلا جي ميدان ۾ حد پوري ٿئي پر هاڻ ڪيئن ٿئي ڪربل جي ميدان ۾ قيامت وئي پر نه امام حسين عالي مقام رضي الله تعالي عنه جي زندگي مٿي مڙئي ڪتا پهلي ۾ پهلي قيامت وئي ته شهر مدينه ۾. اوهان کي مڙئي مغز ۾ ويهين اهڙيون ڳالهيون سمجهائيندو وڃ نه مون کي سمجهائڻي حسين جي عظمت آهي ۽ پوء پٺيان حسين جي ٻئي زندگي جو پاسو اوهان کي سمجهائيندس. اوهان کي چوان ٿو جو آنجو غم ڪيڏانهن وي ڪو منهنجو گوندالا وي. ڪيتري محبت آهي. ڇڏيندا جرا وا. ڇڏيندا. آئون اوهان کي چوان يار گوندر ۾ هلو 800 روپيه ڏاڻڪي ملي ٿي هتي 200 ۾ ويٺا آهيو ۽ چوندا بابا 200 برابر گوندر نهين هلو هتي 200 خاص آهي. آئون هتي نهين اچان آئون هتي نهين اچان. آهي نه بولا وطن هي. وطن سين محبت ڪيتري هي؟ آنکي نه مون کي وطن سين محبت ايتري هي ايتري هي جي سينتير ورهين پهلا پنهنجي ديس جا باغلا پيا پنهنجا ڏوسلا وطن نه ڇڏيو ڇڏيو نه ڪا ڇوٽ هون تنهن ڪا ديس آجا ٿيو تڏهن مڙئي کي راجا وئي وئي جنهن کي ٺيڪ لڳي ڀڄي وڃي پر پنهنجا ڏوسلا ڇڏيو نه ڇڏيو وطن هي. ته اي مسلمانو ياد رکجا هي ته وطن پنهنجو انڊيا آهي هندوستان آهي پر حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي وطن کي نهريو هاڻي حسين عالي مقام جيڪو قرآن جو ترجمو بني ٿا ته حسين عالي مقام جي هن زندگي کي نهريو جو حسين جو وطن ته اهڙو آهي حسين جو وطن ته اهڙو آهي جنهن لاء ڪري سڄي دنيا جو انسان سڄي دنيا ۾ جنم گني وارو نبي سي پيار ڪري وارو تمنا رکي ان وطن سي اهڙي محبت رکي ان شهر سي اهڙي محبت رکي جو لوگ دفن هي مديني ۾ جنت ڪي انهين ڪيا ضرورت هي فردوس سي بهتر هي وو جگه جهان ميري نبي ڪي تربت هي لکا هوگا ڪفن پي نام نبي لگي هوگي بدن پي خاڪ نبي تو خود ڪهنا پڙي گا فرشتون ڪو ڪسي عاشق يار ڪي ميت. آء ڪرو ڳالهيون سڻايان ان شهر جون. پهلي قيامت حسين تي ئي وئي جي اهڙا شعر ڇڏڻا اٿئي. ۽ هتي پيا ڪئي حجاج ڪرام ويٺا آهيون پڇيندا آهن. ۽ جڏهن مديني وڃو ٿا نه جڏهن ريٽرن تاريخ اچي ٿي نه ان ڏينهن کي ياد ڪيو. آئون ته هر سال وڃان ٿو الله مون مٿي ڪرم ڪيائين ڪو اهڙو سال نه جنهن ۾ آئون نٿو وڃان مديني هر سال وڃان ٿو پر جن ٽاڻي ڇيل اون ڏينهن اچين هون روز گنبد جي زيارت ڪيون گنبد کي جڏهن اڄون گنبد کي جڏهن اڄون گنبد خضرا کي پوء جڏهن ڇيل اون ڏينهن اچي تڏهن هن کي نيري جو من نه ٿي ڏنج ڀرجي اچي يا رسول الله اسان ته هتي ڏٽجي لاء آيا هئاسين. يا منهنجا مصطفيٰ اسان جي دل ۾ ته ارادو اهو هتي مري وڃون، اسان جي دل ۾ ارادو اهو اسان هتي ڏٽجي وڃون، پر هاڻي قسمت پاڇو کڻي اچي. جڏهن ڇيلو ڏينهن اچي تڏهن ماني نه آڙي. مديني جي مرڻ کان سائين ڪج سارو، هڪڙو روزو رسول الله جو ٻيو پنجتن جو پاڙو، ڏسان ڪين يا رسول الله آئون قيامت جو ڪاڙو. جيڪو مديني مري وڃي هن کي قيامت جو ڪاڙو نه لڳي. ۽ وري مدينو افضل آهي سي ڪوري شيء. مدينو افضل آهي اتي جبري بلڊنگون ئي تهس آهن نه. مدينو افضل آهي اتي سون نڪري ٿو نبي جي قدمي جي صدقي اي مڙئي پان مڃون ٿا پر تهس آهي نه اي مدينو افضل آهي اي صدقو ان پنچ ۾ جو آهي. سبحان الله آهي ڪي نه پورا ڌرتي جو ڪوئي اي ڪي ڪيئن انهي جو صدقو. هي مدينو افضل آهي تنهن جو ڪارڻ ڪهڙو؟ مدينو افضل آهي مسلمانو تنهن جو ڪارڻ هي آهي جو مديني ۾ حسين جو نانا آرام ڪري ٿو. مدينو افضل آهي تنهن جو ڪارڻ هي آهي جو مديني ۾ حسين جي ماء آرام ڪئين ٿا. مدينو افضل آهي تنهن جو ڪارڻ آهي مديني ۾ حسين جو ڀاء آرام ڪئين ٿا. مدينو افضل آهي تنهن جو ڪارڻ هي آهي مديني ۾ حسين جي ناني ۽ دائي حليمه ۽ ماء عائشه ۽ حضرت عقيل ۽ مديني ۾ حسين جا پتر ۽ حسين جا پوترا ۽ علي جا پوترا ۽. مدينو افضل آهي بلڊنگ ايسي نه مدينو افضل آهي تنهن جو ڪارڻ آهي جو اتي پنجتن پاڪ جا قدم لڳل آهن. اتي ان گهراڻي جا قدم لڳل آهن. تنهن لاء ڪري هر ڪو انسان کي دل ۾ تمنا آهي جي اس طرح سي پورا هو ارمان مديني ۾. اس طرح سي پورا هو ارمان مديني ۾، ڪعبي ۾ ميرا دل هو اور جان مديني. جان مديني ۾، ڪعبي ۾ ميرا دل هو اور جان مديني ۾، اور جان مديني ۾، جنت ڪي طلبدارو ذرا جاڪي وهان ديکو، موجود هي جنت ڪا سامان مديني ۾، سامان مديني ۾. سبحان الله. هاڻي اهڙو شعر ڪيئن ڇڏائجي. آنجو نه منهنجو گام پان تي ايترو پيارو آهي پا نتا ڇڏيون ته هي ته حسين جا شعر آهن هاڻي انهي جي جي صدقي افضل آهين ٻئي جي صدقي نه انهي جي قدمين جي صدقي. انهي جي قدمين جي صدقي. حسين عالي مقام رضي الله تعالٰي عنه کي قرآن جو ترجمو بني لا ڪري ڪهڙيون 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 قربانيون ڏيڻيون کپيون. پهلي ۾ پهلي قرباني پهلي ۾ پهلي قرباني امام حسين کي ڏيڻي کپئي ته وطن سين سي وطن اهڙو وطن اهڙو جنهن جو بيان قرآن ۾ جنهن جو بيان حديث ۾ اني وطن اهڙو جيڪو سڄي دنيا جي راڄڌاني مصطفيٰ جو مدينو. سڄي دنيا جي راڄڌاني وطن اهڙو مصطفيٰ جو مدينو. ۽ ڇڏيو ته خرا ۽ آنجي وطن کي ڇڏيو ته خرا خبر پئي. پر حسين عالي مقام کي الله پاڪ هر طرح آزمائي، هر طرح، هر طرح الله پاڪ امام حسين کي آزمائي، پر حضرت امام حسين عالي مقام ڪوئي ۾ به ائين نه چوي منهنجا مولا هن ۾ منهنجا ڪم نهين. هاڻي پاڻ چئون ٿا صبر، صبر ڪنهن کي چئبو آهي جي پاڻ سمجهه اچ نهين. نه صبر جي حقيقت کي پاڻ سمجهه نهين. هاڻي پاڻ صبر ڪنهن کي چئون ٿا جي سڄي دنيا ڦري اچو پوء چئون هاڻي صبر ڪيو. هن جو نالو صبر ها هي پنهنجو صبر هيڏانهن وياسين هيڏانهن وياسين ڪيڏانهن تاڙ نه لڳو هاڻي صبر ڪيو. هن جو نالو صبر نه آهي. صبر ڪنهن کي چئبو آهي جنهن مان قرآن ۽ حديث ۾ جا ڳالهيون سمجهايان ٿو. صبر ان کي چئبو آهي جي جنهن جي هٿ ۾ چار جهان وين ني صبر ڪري هن جو نالو صبر آهي. جنهن جي هٿ ۾ چار جهان وين. اوهان کي هڪڙو مدو سمجهايان جي مغز ۾ ويهي رهي. پان مٿي ڪو ڏک اچي، پان مٿي ڪو تڪليف اچي، پان مٿي ڪو پريشاني اچي. ان ڏک ۽ تڪليف پريشاني ۾ پان ڪوڙو ڪيون، پنهنجي پاور جو اپيوگ ڪيون. ڪيون ٿا ڪه نٿا ڪيون؟ هون پان ڪنهن کي فون نهين لڳايون. پر اگر چي ان ماڙهو جو ڪم پيو جو ڀئي ان سوا هاڻي پتي نهين تان تان ان کي ڊائل ڪيون باپا هليو اچ هاڻي تو سوا نهين پتي. ڪوئي پڻ آوي پان کي پريشاني. ماڙهو پنهنجي اورکاڻ پيڇاڻ ڪري ۾ اپيو ڪري پريشاني ۾. ماڙهو پنهنجي ڊگري ڪري ۾ اپيو ڪري تڪليف ۾. اينج ڪنهن کي حيران ڪيبو پان نهين ڪيون. ڪيبو پر جڏهن پريشاني ۾ اچي ويو تڏهن پان مڙئي کي يار هاڻي تون ويلو تو بغير ته هي ڪم نهين ٿئي توکي ڪنوز ڪندو. يعني پان پنهنجو پاور پريشاني ۾ اپيوگ ڪيون، ڏک ۾ اپيوگ ڪيون، تڪليف ۾ اپيوگ ڪيون، جيڪو پنهنجو پاور وي آني جو، اورکاڻ جو، پيڇاڻ جو، جيڪي جيڪي پاور وي پان پريشاني ۾ اپيوگ ڪيون. ته آئون اوهان کي سمجهايان ٿو ڪربلا جي ميدان ۾ حسين عالي مقام مٿي پريشاني ڪهڙي وئي، حسين عالي مقام مٿي مصيبت ڪهڙي وئي، حسين عالي مقام مٿي ڏک ڪهڙا هئا، حسين عالي مقام مٿي ظلم ڪهڙا هئا، حسين عالي مقام مٿي ستم ڪهڙا هئا، پر ائين مون کي هڪڙو ڪتاب کڻي وتايو، جي ان پريشاني ۾ ڏک ۾ امام حسين عالي مقام پنهنجي پاور جو اپيوگ ڪيو. آهي ڪٿي لکيل آهي؟ آهن؟ ان الله مع الصابرين. ڪوئي امام حسين عالي مقام پنهنجي پاور جو اپيوگ ناهي. نه ڪه هني جو پاور ڪهڙو خبر. آئون ڪرو هاڻي آنکي ڳالهيون سڻائين. حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جو اي مسلمانو ياد رکجا اگر جي نانا نيلا وڃو ته حسين عالي مقام جو نانا اهو آهي. هي هاڻي هن جا خالي پاور سمجهايان ته پوء پٺيء جي ڳالهه سمجهايان. اگر جي هن جو پاور نيلا وڃو ته انهي ۾ پاور اهڙو آهي انهي ۾ پاور اهڙو آهي جا اگر جنهن جي ناني کي نهريون ته نانو پان کي ئي نظر آيو ته چاند ڪي ٽڪڙي ڪيئي پيرون سجدي ديئي سورج پلٽ آ گيا يي معجزي آپ ڪي يي هي عظمت رب ني تم پر. ناني جو پاور. هاڻي جيڪي پڻ ڊگريون، جيڪي پڻ عهدا ۽ جيڪي پڻ پرموشنوان خدا انهي کي ڏني، ٻئي ڪنهن کي ناهي ڏني. مدو سمجهه جا ڀلا، هي انهي جي آئون ههڙا پاور هئا پر ڪربلا ۾ اپيوگ نه ڪيو. ههڙي انهي جي عظمت هئي پر ڪربلا ۾ ان پاور جو اپيوگ نه ڪيو. نه ڪا خالي امام حسين عالي مقام آسمان سامهين نين خالي هيئن ڪئين بس ڪافي ٿي. بس ايترو گهڻ ڪافي اٿئي. هاڻي ان جا پاور اوهان کي سمجهايان. انهي جي ڊگري ۽ انهي جو مرتبو اوهان کي سمجهايان. هاڻي اي مسلمانو انهي جي ڊگري، انهي جي عظمت ۽ انهي جو مرتبو اهڙو هو جا اگر چي نانو ان جو نيلا وڃو، نانا ان جو نيلا وڃو ته نانا کي الله تبارڪ تعاليٰ حسين عالي مقام جي نانا کي الله پاڪ تمام نبين جو سردار بنائي. دنيا تنهنجي صدقي پيدا ٿئي مصطفيٰ جي پوء جيڪي نبي ٿيا انهي مڙئي نبين جو سردار حسين جو نانو. هاڻي نبي جي گهر ڌيء جنمئي، نبي جي گهر مان فاطمه جو جنم ٿيو، تڏهن خدا چئي ٿو مصطفيٰ آئين موم جا راضي، آئون عام جا راضي. اي مصطفيٰ آئين عموم جا راضي، آئون عام جا راضي. هاڻي مصطفيٰ آن کي مبارڪي آئين تا سردار. پر آن جي گهر جيڪو ڇوڪري جنمئي فاطمه ئي پر سردار. مڙئي ڏيکري وڃي ويٺي ڀلا ٻئي ڪنهن وٽ نه مڙئي انهي کي ملي. نبي صلي الله عليه وسلم فاطمه کي چين ٿا فاطمه آئون خدا مجا راضي ٿيوسين هاڻي تون مون مجا راضي ٿي. مان فاطمه ته بابا ڪرو اي ابا حضور چي توکي مرتبو ڏيان پتر چي ڪري جو چي آئون تمام نبين جو سردار آهيان يعني منهنجي لخت جگر فاطمه تون عورتين حورين جي سردار آهين. تون جنتي عورتين جي نه حورين جي سردار. هاڻي ٿيا ٻه لقب. اوهان کي پاسو حسين جو ياد رکجا ڀلا جي ڏک ئي سهن ڪيون ههڙا مرتبا هئا ني ڏک سهن ڪيون ڪربلا ۾. هاڻي اي مسلمانو نبي خدا مجا راضي فاطمه مصطفيٰ مجا راضي هاڻي فاطمه جي گهري پو حسن ۽ حسين جنميا ته خدا چئي ٿو هن کي باقات ناهي رکڻو. هاء هاء. نبي چئي ته هن کي باقت ناهي رکڻو. چئي ڪو؟ چئي منهنجا مصطفيٰ ۽ نبين جا سردار، فاطمه عورتن جا سردار. هاڻي هاڻي فاطمه کي مبارڪي ڏيو مصطفيٰ چئي ٿا ته آنجي گهر جيڪو ٻچلا جنميا اي جنت جي نوجوانن جا سردار. سبحان الله. هي حديث ڀلا من گهڙت ڪانهي نه. تمام ڪتب حديث ۾ اوهان کي حوالو ڏئي ٿي. هاڻي هڪڙا علي رهي ويا، خالي علي. مصطفيٰ چئي ٿا علي هاڻي توجه ڪرو ڪو سور. آئون سردار، فاطمه سردار، حسن حسين سردار، اي علي آئون نبين جو سردار، فاطمه عورتين جي سردار، حسن حسين جنت جي زماني جا سردار، علي توکي مبارڪي تون سڄي ولايت جو سردار آهين. سبحان الله. هاڻي انهي کي ڪرو کپي ڪربلا ۾ انهي مٿي ڏک تڪليفون ڪلا اچين. انهي کي قرآن جو ترجمو بنڻو. انهي کي قرآن جو ترجمو بني. يعني جيڪي جيڪي پڙهائي مسلمان جيڪي جيڪي الله خدا ڏني انهي کي ڏني جيڪي جيڪي مرتبا مليا انهي کي مليا. هاڻي حسين جي شان ته وڏي اونچي آهي ڀلا. ڪهڙي اوهان کي ادي جي آواز پر نبي ٿي اونچو ڪوئي نهي ٿئي. سڻجا. پوء تنهن ڇا ته حسين جي عظمت سمجھا نبي ٿي اونچو ڪوئي نهي ٿئي. پوء تنهن ڇا ته حسين جي عظمت ڪيتري آهي حديث جي حوالي سان سڻائي. نبي ٿي اونچو ڪوئي ناهي. کپي يوسف نبي وي، کپي عيسيٰ نبي وي، کپي سليمان عليه السلام وي، کپي موسيٰ عليه السلام وي، ڪوئي اونچو نهي ٿئي. پوء نبي ته هوندا ته جنت ۾ نه. سڻجا. نبي ته هوندا جنت ۾ نه. اڙي نبي ٿي اونچو ڪوئي ناهي. اڙي جن جنت ۾ نبي هوندا، ان جنت ۾ جوان جا سردار حسين هوندا. سبحان الله. سبحان الله. الي مون جو چئجو مان تو ڳالهه ڪيڏا پڳي هي. نبي اونچا جئي، نبي عظمت وارا جئي، نبي اعليٰ ۽ نبي افضل اهي، پر جن جنت ۾ نبي هوندا اتي پر سرداري نبين وٽ نهي وي، اتي پر سرداري هوندي ته حسين وٽ. سبحان الله. نبيون ڪي سلطان. هين اتي اها سرداري ڪونه نبي چئي. چي منهنجو حسن حسين ته نبي جن جنت ۾ هوندا هو جنت ۾ هوندا پر سرداري حسن حسين وٽ هوندي. ڪيتري اونچي شان ته اي مسلمانو! جنهن جو نانو سورج کي پاڇو واري، جنهن جي نانا جي اهڙي شان آهي. هاڻي اي مسلمانو اچو ان جي ماء جي درٻار ۾. هاڻي ماء جي اهڙي شان آهي، ان جي ماء جي اي مسلمانو اهڙي شان آهي. علي شير خدا روندا آيا. نبي مصطفيٰ جي شهزادي فاطمه چئي ٿا منهنجا سو روئو ڪلاتا. حضرت علي چئي ٿا روئان تيلا ٿو، آئون عثمان غني جي گهر ۾ ماني کائي هليو اچان ٿو، مون کي رونگو تيلا اچي ٿو، پاڪ جي گهر ۾ ڪيئن نه نه ڪا پان پڻ نبي جي مهماڻي ڪيون. معنيٰ سڻ ته هن جي ماء جي سان حديث مبارڪ ڪو ڏند ڪٿا نه هي حسين جي ماء جي سان هاڻي سمجهايان. علي چئي ته مون کي مونگو ٽيلا اچي ٿو فاطمه پنهنجي گهر ۾ ڪيئن نه هن کان پاڻ مهماني ڪريون نبي جي. مان فاطمه چئي ته الله قرآن ۾ چئي جو شوهر جو آنسو عورت گوارا نه ڪري شوهر کي ناراض نه ڪري تڏهن مان فاطمه چئي ته علي روئو مون وڃو دعوت ڏئي اچ وڃو. اي فاطمه ڦرو اي پنهنجي گهر ۾ اچي آء ڪنه آهيان آئون اوهان کي چوان دعوت ڏئي اچ. علي ته راضي ٿي ڪري آيا رسول پاڪ وٽ يا رسول الله ڪالهه به پاڻ منهنجي گهر ڀلا کاڌي جو ڪالهه به پاڻ منهنجي گهر کاڌي جو منهنجي گهر اچي مصطفيٰ چي مڙهه هونداسين جي جيڪو وئي مڙهه مڙهي جو منهنجي گهر. ٻيو ڏينهن ٿيو بپار جو ٽيم ٿيو 10:30 11 وڳا تڏهن علي فاطمه جي منهن سامهين نهريو. فاطمه چئي ته نهري وجهڻ نه وڃو مصطفيٰ کي ڪوٺي اچو. هاڻي حديث گواهه آهي جي ان ٽيم تي جؤ جي پاٽئي فاطمه جي گهر ۾ ناهي. حديث گواهه ان ٽيم تي آهي مسلمانو اڌ ڪيلو گيوين جو اٽو فاطمه جي گهر ۾ ناهي. نه هاڻي سيڪڙون صحابي اچي وارا. جڏهن علي ويا نبي کي ڪوٺي لاء ان جون دعائون ڪهڙيون قبول ٿئي پيون اها اوهان کي سمجهايان. علي ويا نبي کي ڪوٺي لاء علي ويا مصطفيٰ کي ڪوٺي لاء هاڻي فاطمه رسوڙي ۾ وڃي نه مصلو وڇايو. مان فاطمه رسوڙي ۾ مصلو وڇايو. هاڻي مصلو وڇائي ڪري نه بارگاهه خداوندي ۾ هٿ اندر ڪيو اي الله تو جو اعلان آهي جو شوهر جو آنسو عورت گوارا نه ڪري عورت شوهر سي پيار ڪري منهنجي علي جي آنسو کي ڏسي نه آئون نبي جي مهمان جي دعوت ڏني الله منهنجي هاڻي لڄ رکڻي تو جي هٿ ۾. قسم خدا جو حديث گواهه جو فاطمه اڃا مصلو بيرو نه ڪيو ان کان ته پهلي الله جنت ۾ جا حورين کي ملڪين کي غلمانين کي حڪم ڪين جي اي حورون اي جنت ۾ جيڪي پڻ لذيذ لذيذ غذا ني ميوا مڙي فاطمه جي گهر رجوع ڪري اچ. جنهن جي ماء جي دعا ههڙي قبول ٿيندي. مدعا کي سمجهائيندو هليو هلي مڙي مغز ۾ ڦير ٿيندا هليو حسين کي پياسو رهجي ڪربلا ۾ ضرور نه ويو. مان فاطمه مصلو ڀيرو نه ڪيو آهن ڪتا پهلي تا سڄو رسوڙو جنتي ميوين سين لذيذ کاوين سين ڀرجي ريو. کاڌي سين ڀرجي ريو. نبي آيا نبي آيا هٿ ڌوتون دسترخوان وڇاڻو کيندي کيندي مصطفيٰ هڪڙو ڳٽو ٻيو ڳٽو تري ڳٽي ۾ کليا کليا سي ٻورا مسڪراڻو. ته صديق اڪبر پڇيس يا رسول الله ڪالهه عثمان غني ڪري مهماني کاڌي کل نه هئي اڄ ڪيئن کل اچيو؟ ته نبي چين ٿا جو عثمان غني مهماني جيڪو کاڌي ني عثمان غني جي گهر جو اناج هو اهو چڪي جو اٽو هو پر اڄ مون کي کل تيلا ڪري اچي ٿي جي هي جيڪو منهنجي ڌيء جي گهرين کيون ٿا نه هي جيري جنتي ميوو کيون ٿا. سبحان الله. هي ڪو فاطمه جي گهر جو اٽو نه آهي، هي نبي چين ٿا. هي فاطمه جي چڪي جو جهندر جو اٽو نه آهي، هي ته الله جنت ۾ منهنجي ڌيء جي صدقي دعا جي صدقي هلايائين. الي آئون کلان تيلا ٿو جي ماڙهو ته مري پٺيا جنت ۾، پر منهنجي ڌيء جي صدقي آئون خود جيري جنت جا ميوا کائي ويو آهيان. سبحان الله هي انهي جي ماء آهي. هي انهي جي ماء نيو ته خرا هي حسين جي ماء. هاڻي جيڪڏهن کاڌو پيتو پورو ٿي ويو، رسول پاڪ وڃڻ لڳا، تڏهن علي وري رنا. فاطمه چئي ته هاڻي علي ڪلارو آ ته چئي هاڻي تيلا روئان ٿو، جا آئون آ رسول جا قدم ليکيا 40 ٿيا وا، عثمان غني قدم ليکيو 40 ٿيا وا، عثمان غني هڪ هڪڙي قدم تي 40 40 غلام آزاد ڪرايو، هاڻي مون کي رونگو تيلا اچي ٿو پان ته گهري تئين ان کان پاپڙ غلام آزاد ڪرايون، مون کي رونگو تيلا اچي ٿو. پاڻ وٽ ته ڪيئن نه جيڪو پاڻ غلام آزاد ڪرايون. سبحان الله سڻو الله تبارڪ تعالي انهي شي ڪيترو پيار ڪري ٿو تڏهن فاطمه چين ٿا علي کي جي علي وڃو نبي کي هڪل ڪري اچو وڃو علي آيا يا رسول الله هلو ته فاطمه هڪل ڪئي ته آنجي سهجادي نبي آيا اي فاطمه پرو اي فرمايو. علي روئين ته ڪال آئين عثمان غني جي هڪ هڪڙي قدم مٿي چاري چاري غلام آزاد ڪرڻ ۽ ها چيا يا نه انهي کي؟ چي جي عثمان غني ته هاڻي آئون آنجي ڌيء غريب يا موٽي ڪيئن آء نه پر علي جو دل ڏوکي ٿو ۽ آئون آنکي گوارو تيرا ڪري ٻولائي يان جو عثمان غني هڪ هڪڙي قدم مٿي چاري چاري غلام آزاد ڪرائين هاڻي آئين جامي روجا جا آنجي شهزادي وٽ کيچي ۾ روپيو ناهي پر آئين گوارو جا جي قيامت جي ميدان ۾ آئون هڪ هڪڙي قدم مٿي 70,000 دوزخي آزاد ڪرائينديس. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. سبحان الله هي انهي جي ماء آهي. چي خالي ايترو ٿيو نه ڀلا ايترو خالي چيو نه پان کي ڄڻ پيڌي سمجهي وڃو هلو سي نه قسم خدا جو فاطمه کي چوڻو نه جبريل آيا آيا ڪه نه آيا جبريل آيا. جبريل آيا. جبريل صلّي الله عليه وسلّم اچي ڪري چئي ٿا، يا رسول الله! يا رسول الله! فاطمه کي مبارڪي ڏيو. مصطفيٰ چئي ٿا، قريجي چئي فاطمه کي مبارڪي نه ڏيو، فاطمه جي ڳالهه کي خدا منظور ڪري گهڙي. سبحان الله فاطمه جي ڳالهه خدا منظور ڪري ڪري جيڪي شاعر چيو جي ساقي حسن هوگي ڀر ڀر ڪي جام دينگي ڀر ڀر ڪي جام دينگي هي حضرت ڪي بيٽي فاطمه ڪوثر لٽا رهي هين ڪوثر لٽا رهي هين سجدي ۾ ٿي محمد خالق ني يون فرمايا خالق ني يون فرمايا هي اٺو تمهاري امت جنت ۾ جا رهي هي جنت ۾ جا رهي هي. سبحان الله سبحان الله هي انهي جي مان. ويچار ڪيو. هاڻي ائين ويچار ڪيو حسين کي پياس ته ويندي ضرور پورو. جن جا سرداري جيڪي جيڪي سرداريون مڙئي مليون انهي کي مان جي دعا قبول ٿئي. مان کي پروردگار عالم ايترو اتم رکين افضل رکين. نبي جنهن کي سرداري ڏنو. هاڻي اچو حسين عالي مقام جي باري ۾. حسين کي الله تبارڪ تعالي. ڪتابن جا جڏهن مطالعا ڪيون ٿا تڏهن امام حسين عالي مقام ايترا چتور هئا، ايترا هوشيار هئا، ايترا دانشمند هئا، امام حسين عالي مقام ايترا دانشمند هئا جو مديني ۾ امام حسين عالي مقام ٿي اوچي دانشمند ڪوئي نه هو. جنهن جي پان پنهنجي ٻولي ۾ هوشيار چئون ٿا، هوشيار چئون ٿا. حسين عالي مقام ننڍڙا هئا، مان فاطمه رضي الله تعالٰي عنهما کي چين ٿا، مان هڪڙو سوال پڇان ڪي؟ فاطمه چئي ته ٻچا پڇ. مان فاطمه خاتون جنت، حسين عالي مقام پنهنجي ماء جي تعريف ڪيئن بيان ڪيئين ٿا؟ حسين عالي مقام پنهنجي ماء جو مرتبو بيان ڪري پاڻ کي ڪيئن سڻائين ٿا؟ اي ماء، منهنجي ماء جنيتا منهنجي ماء، مان فاطمه خاتون جنت کي حسين چئي ٿا جو مون وٽ مسئلو هي آهي، مون وٽ سوال هي آهي، منهنجي ماء منهنجو سوال هي آهي جو آئون آنٿي افضل آهيان. حسين ماء کي چيائين ته آئون آنٿي افضل آهيان. هاڻي پنهنجي مغز ۾ خيال ويهي جو ڀئي ماء ٿي ته پتر افضل نه ويهي. نه وري ماء فاطمه وٽ ته حديث جو حوالو، حديث جو نه قرآن جو حوالو. حديث ته نبي چيو آهي، قرآن ته رب جو آهي. هاڻي قرآن الله پاڪ قرآن ۾ چئين ته بي بي مريم افضل، بي بي هاجره افضل، بي بي آسيه افضل، پر قيامت جي ميدان ۾ ڪنهن لاء ڪري مٿو نمائي جو حڪم نئي ٿئي، مٿو نمائي جو حڪم تڏهن ٿيندو جڏهن فاطمه جي سواري اچي ٿي. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. آهن هي قرآن جون ڳالهيون. امو ڪهڙا نالائق ئي نئين ڪمپنيء وارا چئي پنجتن پاڪ جو نالو وتئه ته قرآن ۾ ته هي ڀلا قروه نيرو ٿا ڪرا. جنهن ۾ سڌ ناهي نه هاڻي آئون ته ترائي وري ته تقرير ڪيان ٿو اهڙا ڪئي ڪهڙا بي وقوف بوٽ ڪيم مون هي ڀلا پرو بي بي مريم جي سواري اچيندي حڪم نئي ٿئي بي بي هاجره جي سواري اچيندي حڪم نئي ٿئي پر جڏهن فاطمه جي سواري اچيندي تڏهن حڪم ٿيندو مڙئي کي جي سر نيچان ڪري ڇڏيو اني نظرون جهڪائي ڇڏيو محبوب مصطفيٰ جي لاڏلي جي سواري اچيندي. سبحان الله هي ته انهي جي ماء آهي اهڙي افضل ماء آهي پر حسين چئي ته ماء آن کي خبر آهي چئي ڪو چئي آئون آن ٿي افضل آهيان ماء فاطمه مسڪرانا ننڍڙا هئا نه حسين حسين جو عقل نيري جي هوشياري نيري ماء فاطمه خاتون جنت چئي ته ماء فاطمه خاتون جنت چئي ته منهنجا ٻچڙا تون چئين ٿو هي تو جو سوال برابر نه آهي پر اڄ منهنجي فضيلت نانا بيان ڪيو هيو منهنجي فضيلت قرآن بيان ڪئي آهي. پتر تو وٽ ئي ڪوڙو حوالو آهي. پر حسين چئي ته مون وٽ ئي نانا جو نه قرآن جو حوالو آهي. مون وٽ ئي نانا جي حديث جو نه قرآن جو حوالو آهي. فاطمه اکڻ کڻي چئي ته پتر تڏهن جپاٽي ٻول ڪر. تون ڪيئن افضل آهين؟ آئون تو جي ماء آهيان. ماء ٿي پتر افضل ڪوئي وي؟ آئون تو جي ماء آهيان نه تون فتوو ڏين ٿو جو آئون افضل آهيان. پر حسين چئي ته مون وٽ فتوو آهي نه ۽ قبول ڪئيندا. مون تي فتويٰ آهن ۽ قبول ڪئيندا، چي مٺا ٻول ڪيئن افضل ايئن ته حسين عالي مقام رضي الله تعالٰي عنه ڇھ ورهين جا ۽ فاطمه جي منهن مٿان هٿ ڦيري حسين عالي مقام اکين منجهان آنسو آري ۽ مان فاطمه جي چهري سامهين نهري چين ٿا اي منهنجي ماء آئون اٿي افضل ايان تنهن جو فتوو مون وٽ ئي آهي تنهن جو صحيح جواب ئي آهي جي آئون اٿي افضل تنهن لاء ڪري ايان جي سڄي دنيا ۾ منهنجي ماء جهڙي ڪنهن جي ماء نه آهي. هاڻي اهڙو ڪيئن ماء جو مرتبو حسين بيان ڪيو. ڪيئن بيان ڪيو حسين جي هوشياري نه. فاطمه قبول ڪيو. ۽ قرآن چيائين جو عورت ۾ فاطمه جهڙي عورت دنيا ۾ ڪو ناهي. هي قرآن چيائين، هي نبي جي حديث چيائين. مان آيان وٽي جواب، آيان وٽي جواب. چئو، آئون افضل تيلا ڪري يا حسين عالي مقام چئين ٿا آئون افضل تيلا ڪري يا جو دنيا ۾ منهنجي ماء جهڙي ڪنهن جي ماء ناهي. ۽ ٻيو حوالو هي آهي جو آئون افضل تيلا ڪري يا جو دنيا ۾ منهنجي ڀاء جهڙو ڪنهن جو ڀاء ناهي. آئون افضل تيلا ڪري يا جو دنيا ۾ منهنجي ڀيڻ جهڙي ڪنهن جي ڀيڻ ناهي. ۽ آئون افضل تيلا ڪري يا جو دنيا ۾ منهنجي نانا جهڙو ڪنهن جو نانا ناهي. ٿئي حق ڳالهه حسين جي، حق جي ٿئي، ان ڪوئي منت نه ٿيو، حق ڳالهه ٿئي. سائر تڏهن چيو جو پنجتن جي نور مان، پنجتن جي نور ۾ جا الله خلق ساري دنيا، ان جو ايمان ناهي ان لا دوزخ مڪان، ڀلي اي رات رسول جي خلقئي خاص خدا، خلقئي خاص خدا، پاڻ ڌڻي ڪئي پيدا، ڀلي اي رات منهنجي حبيب جي خلقئي خاص خدا. هي انهي جي ماء. هي ان جو سير خدا بابا هي ان جو نانو. مڙي اوچي ڊگريء ويرا جيڪو چپي منجهان اڃا شبد نه ڪڍين اني الله پاڪ چپ ڀيرا نه ٿين دعا قبول ٿئي. دنيا ۾ ست ڄڻا اهڙا ٿيا جيڪو اڃا ئي چپ ڀيرا نه ڪئيندا وڃي دعا قبول ٿئي. هوندا ته جام. آئون جيڪو منهنجي علم پرماڻي مطالع ڪيائين. هوندا ته جام، الله جا محبوب جام ٿيا پر ست ڄڻا ته اهڙا هئا جيڪو اڃا چپ ڀيرا نه ٿين دعا قبول ٿئي. تنهن ۾ پنج ته عيد هئا، نبي، علي، فاطمه، حسن، حسين ۽ ڇٺا غوث اعظم دستگير ۽ ساتمان هند جا شهنشاهه خواجه غريب نواز. هي ست آيت مطالعي ۾ جيڏا ليول تي ان جو بيان نه ٿيو. هاڻي ان ۾ جاء مسلمانو! رب کي قرآن جو ترجمو حسين کي بنو آهي، فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون ۽ مون کي زمين جي بلندي مٿي پڪاريو ته هاڻي مديني ۾ ڪڙو نماز ناهي، مديني ۾ ته او نماز آهي، مديني ۾ او نماز آهي جي اگر جي مسجد نبي ۾ ڪوئي ٻه رڪعتون نفل پڙهي ته 50,000 جو ثواب، 50,000 ته حسين کي ئي کپندو نه هوندو ثواب. حسين کي ثواب نه کپندو هوندو؟ مديني ۾ ڪو نماز پڙهي ته 50,000 جو ثواب، روپيو خيرات ڪري ته 50,000 جو ثواب، هڪڙو روزو رکي ته 50,000 روزين جو ثواب، مڙئي 50,000 جو ثواب. اهڙو سير ڇڏڻو ايتري ۽ ڇڏيو ته کڻ ان سير کي ڀلا ۽ آئون 8 ڏينهن جا مهمان هوتاسين نٿا ڇڏ نه ڪري گهر آيون. هاڻي هي سير اهڙو آهي جو ڪو مديني ويندو وي، ڪو مديني ويندو ۽ غم ايڏا ڪو انعام گني اچي، پرموشن گني اچي، ڪرڪيٽ کٽي اچي، هو کٽي اچي ۽ سال وڌا، گجرو وڌا، رونگو اچيندو آهي ڪي نهين اچي. ڪنهن کي پرموشن ملي وي نه ٻو باوا هلو ڪوٺايو اچي وڃو سال وڌا باوا رونگو نهين اچي. پر اڳ چئجي ڪو غريب هوندو مديني ويندو هوندو. وڃي او اک منجهه پاڻي پاڪي اچي. ميرو الله پاڪ هي ٺسي ٺسي ان سير مدينه سين انساني جي دل ۾ محبت ڪهڙي ڀري. لين ۾ اباما 20 روپيه جو گجرو ان کي پهرايون جڏهن پنهنجو وارو اچي ان کي ٻک وجهون ۽ اکين منجهه پنهنجي آنسو هليا ويا. ڪلا منهنجا مولا اسان کي پڻ ڪڏهن اسان کي پڻ ڪڏهن اوڏا پڄائي جين منهنجا مولا اسان جو پڻ دل ۾ ارادو آهي. هاڻي جيڪو ويندو اهي ته ڪي اي مسلمانو پان پنهنجي زبان بجا ٿي چئون جي اسان جي پياري مٺي نبي کي اسان جي آقا کي اسان جي رسول کي اسان جي آقا کي اسان جا ججا ججا تون سلام ڏيج. اڙي روئو، هي ته اڃا ڏٺا نيون، جيڪو ڏٺن ۾ هن کي پڇو ڪهڙو منظر آهي؟ يعني جيڪو ناهي ڏٺي هي جيڪو ڏٺو هيو هن کان وڌاري پيار ڪري ٿو. جيڪو ناهي ڏٺي هي جيڪو ڏسي آيا هن کان وڌاري پيار ڪري ٿو. چي گجرو وجهي نه ان کي چئي جي ساري نيچون جا سلام پانڌيڙا ڏيجا پيغام. ساري نچون جا سلام، پانڌيڙا ڏيجا پيغام. وڃي نه چئجان مٺڙي محمد کي سارين چئجان سلام. سبحان اسان کي سلام ڏئي تون آقا. هاڻي ۽ هاڻي پوائنٽ نوٽ ڪريو. هي سڄي دنيا جنهن لاء ڪري ترسي اتي وڃي لاء ڪري ڀلا ان کي حسين ڪيئن ڇڏيو هي من ۾ ويچار ڪريو. اهڙي شهر کي حسين قيامت ڪربلا ۾ نه وئي پهرين قيامت مديني ۾. امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه 150 ڪاڳر کڻي نبي جي روضي مٿي آيا. نبي جي روضي مٿي اچي ڪري ڪاڳر پڙهي ڪري سڻايو، يا نبي منهنجا ميارا منهنجا مٺا نبي يا جا ڪلما پڙهي وارا منهنجا قرآن جا سون وڌو دين جا سون وڌو ڪلمي جا سون وڌو هاڻي منهنجا لکيو آهيو حسين آئي نئي اچو قيامت ۾ اسان ناني وٽيان جي وفا اسان ناني وٽيان سان جو ڌامن جلي ٻوجان جو ڏوهترو نه آيا. هاڻي نانا هي ڪاڳر لکي وارا هي لکيو هيو. 150 ڪاڳر اڀي ڪري مصطفيٰ جي روضي مٿي پڙهيا. هٿ جوڙي ڪري مصطفيٰ کي چين ٿا جي ڪوفيون ني هي مجھ ڪو بلايا ميري سيني مين يون هي سمايا جو هوا مستعد ڪرنا ميري مدد ميري نانا پڙھ ڪي سورة انا فتحنا قبر پر جا ڪي وو بولي ھم تو چلي ھاء نانا پڙھ ڪي سورة انا فتحنا. اي منهنجا نانا! هن گليء کي جراوار نه ڇڏيان، هن شهر کي جراوار نه ڇڏيان، هن منهنجي وطن کي جراوار نه ڇڏيان پر نانا! بچپن جا وعدا نڀائي جو ٽيم اچي ويو. اي منهنجا نانا! مون کي خبر آهي، جيڏانهن وڃان ٿو اتي ظلم ٿيندا، ستم ٿيندا، پهاڙ ٽٽندا، تڪليفون اچينون، مصيبتون اچينيون، پر منهنجا نانا! هي جيڪي پڻ ٿئي، پر مون لاء ڪري دعا ڪجان، آئون اف نه ڪيان، آئون صبر ڪيان. نه ته ائين چئي سگهيا ته نانا مون کي اهڙي ڪهڙي خبر نه ته بچپن ۾ وعدو ڪلا ڪيائين مون کي ڪهڙي خبر مدينو اهڙو ٿيندو. نيني جي ته دعا قبول ٿئي ٿي. ٿئي ٿي نه؟ انهيء دعا قبول ٿي ٿي. نانا وعدو ڪيو آهي پاڻ وڃان نه. جي ائين چيو مون لاء ڪري دعا ڪئي جا ته ائين چئي سگهيا ته نانا مون کي معاف ڪري ڇڏي جا ته سڄي دنيا مديني اچي آمريڪي وارا، عراق وارا، انڊيا وارا، مصر وارا آئون ڪلا مدينو ڇڏيان. نه ائين نه چيو. ائين چيو جو غم اهڙا ڏک ۽ تڪليفون مصيبتون اچين پر نانا دعا ڪئي جا جو آئون مديني کي ڇڏي نه وڃان ۽ اتي ظلم ۽ ستم جو سامنو ڪري ۽ صبر ڪريان. هي قيامت جو منظر. ۽ يعني آئون جيڪو وڃي آهيان يعني ڪي ڪجهه جڏهن ڇڏيون ٿا تڏهن پاڻ ته ڪهڙي گذري ٿي مدينو ڇڏيون ٿا تڏهن. ۽ لڳ ڀڳ 4 5 ڪلوميٽر 7 ڪلوميٽر بس هلي تيسين پنهنجا آنسو مٽي مٿان هليا ٿي وڃي آنسو نه ئي ڏنج ڀرجي پاڻ کي نه پنهنجو نيساڪو بند نه ٿي 7 8 ڪلوميٽر سوڌي بس هلي تيسين پاڻ کي رونگو بند نه ٿي. اڄ اي مسلمانو ان مديني کي ڇڏي لا ڪري ان مديني کي ڇڏي لا ڪري امام حسين عالي مقام اڄ مجبور ٿئي ويا. نبي جي روضي مٿي اچي ڪري صدا وڌو، مصطفيٰ جي روضي مٿي اچي ياسين پڙهيا، درود پڙهيا، سلام پڙهيا، ادب سي اڀي ڪري نانا جان تي هٿ جوڙي ڪري نه صدا وڌو، جي چلتي حسين بولي هي آج خالي هوا مدينه خالي هوا مدينه روتي حسين بولي. خالي هوا مدينه خالي هوا مدينه روضي پي جا ڪي بولي اي ميري پياري نانا بچپن ڪا جو هي وعده اس ڪو هي اب نڀانا. نانا دهائي دينا آج خالي هوا مدينه خالي هوا مدينه. هاڻي ٻيو مدو سڻو تفسير جو. هاڻي مدو ڪهڙو آهي مغز ۾ ٻڌائي. هيور آجان ٿئي. હવે આજાન થઈએ તો આજાન તે પર દોડીને સખાવે તે વુજુ કર્યું અને વુજુ કરીને મસ્જિદ મે સજદો કર્યો. વુજુ કરીને મસ્જિદ મે સજદો કર્યો. તો હાણે આઈ મુસલમાનો ઇમામ હુસૈન અલી મકામ રડી અલ્લાહ તાલા નો મુતકી મદીને મે ઉભો આય ને આજાન કરબલા મે થઈ આય અને જો કોઈ મદીનો જો કો હુસૈન છડી હતા ઇમામ હુસૈન અલી મકામ જો વુજુ આય પાંજો વુજુ હથ પગ ધોતે જો પાંજો वुजू मसो करे जो पर ही हुसैन जा वुजू ही थिए था। हाणे आई विचार कई जा ई शेर छॾणू जुदा थियणू कुटुंब के कबीले के वतन के घरे के छॾणू ई हुसैन जो वुजू है। त हाणे आई विचार कई जा जंहिंजा वुजू हेड़ा वे त इन जा सजदा कहिड़ा हुआ। ई हुसैन जो वुजू थिए तो भला अल्लाह हर तरह हुसैन के आजमाए वो हुसैन पीछे हटी रखिया इन में न चयो हिन में मुंहिंजा कम नहीं से न चयो या अल्लाह हाणे बस कर से न चयो। आज नबी के मोकलाए करे आज मुस्तफा जे दरबार में मोकलाए करे जन्नतुल बकिया में आया। जन्नतुल बकिया में मां फातिमा जी मजार है। मां फातिमा जी पगे में वई जनेता जी पगे में वई अने इमाम हुसैन अली मकाम सदा वदो। इमाम हुसैन अली मकाम है मुसलमानों फातिमा के चेता जो फिर रोते आए दर पे ऐ मेरी प्यारी अम्मा जाता हूँ छोड़ कर मैं नाना का आशिकाना आऊंगा फिर कभी ना आज खाली हुआ मदीना खाली हुआ मदीना। हाणे इहो हुसैन का शब्द कीअं निकिरियो हूंदो? ऐं अने आउं वञो था से चऊं था या रसूल असां बारे बारे महीने अचूं या नबी वारंवार बोलाई जा पर मां फातिमा जी कुख में वेही करे पगे में वेही करे अने हुसैन अली मकाम चए था मुंहिंजी मां मूला करे दुआ कई जा अने फिरी मदीने कॾहिं नहीं अचे फिरी मदीने कॾहिं नहीं अचे। हाणे हुसैन खे पुछो त तमना न हूंदी आंखे में मूंखे तमना आहे जे पाण पंहिंजे किराणे जे कब्रिस्तान में उते दफन थियूं जिते पंहिंजा डोसला वे आहे कि न? सैदियां जो कबीलो अलॻि वे गिरासियां जो अलॻि वे मियाणे जो मिड़ी जो अलॻि कब्रिस्तान हिकिड़ो वे कबीला अलॻि। अने वसियत कयूं जे असांखे हिते रखजा मुंहिंजे पीउ वटि मुंहिंजी माउ वटि मुंहिंजे ॾाॾा वटि। हिन किराणे जे कब्रिस्तान से मांखे एतिरी मोहबत आहे त भला इमाम हुसैन अली मकाम के जन्नतुल बकिया से मोहबत न हूंदी? ऐ फातिमा आउं आंजी कुख में रही वञा हुसैन खे तमना न हूंदी? आउं आंजी पगे में रही वञा हुसैन खे इरादो न हूंदो? ही मड़े आए मुसलमान कुर्बानी इमाम हुसैन अली मकाम कुरान जो तर्जुमो बंदा करे एड़ा शेर छॾियो नहीं है दुनिया में कोई शेर ऐसा मदीने जैसा मदीने जैसा। एड़ो शेर छॾो से फिर जो वतन नानाणे जो देश पण मदीनो ने ॾाॾाणे जो देश पण मदीनो हुसैन। आज मिड़ी के मोकलाए लिखणो आसान है आके पहले अञा पर चां तो लिखणो आसान है बनणो मुश्किल है। ये हुसैन जा वजू थिए ता खाली सजदो किते करणो है करबला में आजान किते थई है करबला में मुतकी हेडा उभो है नहीं हुसैन जा वजू थिए ता जंहिं जा वजू हेड़ा में तन जा सजदा केड़ा ऐं विचार। हाणे आई मुसलमान इमाम हुसैन अली मकाम रडी अल्लाह ताला अन्हु मिड़ी के मोकलाए मिड़ी जी मजारे मथे मदीने में यार दोस्तारे के गुलामे के मोकलाए अने जॾहिं पंहिंजे घरे आया तो सामान उठ लॾा जिकी जिकी मणे तैयारी भरपूर भरिया पिया आहिनि। इमाम हुसैन अली मकाम मिड़ी के मोकला आया हिकिड़ी शहजादी इमाम हुसैन अली मकाम जी लॻती जिगर जंहिंजो नालो बीबी सुगरा आहे। हुसैन खे अल्लाह मिड़ी तरह आज़माए कंहिंजी क़िस्मत में जुदाइयूं कंहिंजी क़िस्मत में ॾुख कंहिंजी क़िस्मत में उञ कंहिंजी क़िस्मत में तीरूं कंहिंजी क़िस्मत में तलवारूं त बीबी सुगरा जी क़िस्मत में जुदाई न आहे। ने जबरे में जबरी दर्दनाक वस्तु करो आहे जुद। अव्हांजे घर जो हिकिड़ो मसइलो ॾियां पंहिंजे घर में पाण मड़े वञो कॾहिं कंहिं हिकिड़ी खे छॾी थो ॿुढीअ लाइ करे न छोकिरे खे छॾीबो हिकिड़ो न छोकिरी खे छॾीबो। बीबी सुगरा हज़रत इमाम हुसैन अली मकाम रडी अल्लाह ताला अन्हु जॾहिं मिड़ी खे मोकिलाए मड़े तयारु थी तॾहिं बीबी सुगरा अची करे चए था भैया आउं बुतरे ॾींहुं थे ॾिसां थी मड़े लॾो बधजे थो सामान तयारु थिए थो मड़े किथे वञी रहिया आहियो? मूंखे त कोई समाचार न आहे, मूंखे त कोई चए न। اي علي اڪبر ڀاء جواب ڏيو، قاسم جواب ڏيو ته بابا کي پڇو. بي بي صغريٰ امام حسين عالي مقام جو دامن ۽ هٿ جهلي هڪڙو چٻي ۾ ٽري ويا. بابا ڪٿي وڃي رهيا آهيو؟ حسين عالي مقام رضي الله تعالٰي عنه چيو ته پٽ آئون ڪربلا وڃان ٿو.